هاء ڙي هاء زندگي تيڏي کيل مينا وڏي ڳالهه هي يار. ننڍڙا هم سدائين ناناڻا ڪري رهيم. ناني به ميڏي سر آئي. ول وڏڙا ٿيم ڪجهه ته آيم بابي ڪڻي. ۽ ول ڏيک ته بابا به ڪي نه ڪي سچ ڪونهي پيا ڳالهاندا. نه ته ماڻهو ٻڌاوين ته بابا سڄي زندگي ادهي رهيا آهي. پر يار ڏاڍا ظلم هي مينا. ڏيک نه ول گهر پيا ويندا ته بابي the موچڙي ڊز ڊز. ول ٻاهر پيا نڪلدا ته ماڻهان the طعني تنڪي. آخري وارث وڃي ته ڪيڏي وڃي يار. ها. رئيس سالار the توبه نعوذ بالله ڪٽ ڪٽ تي پسيلين سور پيا گهٽ. ول اهو ادا ڏيک ادا گوهر اهو به رئيس سالار the پاسي ئي. اکري وڃان ته ڪيڏي وڃان. سدوري او سدوري مئن تي ڪڻ سوا مر ويسان. هل ول ڏيک پرهه دا نڪي داد نڪي فرياد، ويچاري سنڌ ڄائي ائين رل ڳئي. ول قسمت ول ڏيک يا سدوري نا به ول پرهه نا به ظلم، اهو ويچاري دا به نه داد نه فرياد ٿيا. ههڙي نياڻي تيڏي قسمت. پر مان ڪنهن ڪو به ڪجهه ڪونه ٻڌاسان. ڪجهه به ٿي پوي بابا ڪنهن ڪو ڪجهه نهين ٻڌاوڻا. نه ڪڏهن به نه. سڀ ۾ هڪ ٻئي نه. وارث اڌ مغزي اي، وارث چريا اي. اسان سچ ۾ ڳالهاندئون تڏهن اسان اڌ مغزي ۽ چريا آهيون. نه بابا چمچان the دعا نه روز روز ميڪون موچڙي نهين کاوڻي. اهڙي موچڙي پيا هڻندن جو پٺيان جون چٽي لهجن ڪچ ڪچ. بس ڪي ڪريجي سدوري او ميجي سدوري سدوري ڪيڏي گئي ميڪون اڪيلا رڻ چ رول گئي سدوري. الله ڪري ڪو بابا مري ته پڇي وڃ ڪو گهر تي قبضا ڪران. هي هي بس هاڻي اٿڻ کپي وارث تي ڪو تون اپڻي سدورڙي ڪو ڳول. او سدوري. سالار کير. آخر سالار کي ڇا ٿي ويو آ؟ ڇو هي ايڏو ڪمزور ٿي ويو آهي؟ اکين ۾ به ڏار ٿي ويا اٿس. آخر هن سان ڪو ته مسئلو آهي. من ۾ به ڪاوڙ ۽ ڪروڌ اٿس. راتين جا اوجاڳا به اٿس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.